شعبنا كورسده جيجي بير وي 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 كان داعين لما سيدا لندوابي ما هي كرامة دلا باي أما كرامة كان سنانتا كوسو بيجي كون سنة مكور مكجرا سرير تا مكو بجدا صوبتي كرامة أمبول كراس أنكو كوكو أوف كسرير تمال لي كورشي لكو كوضو عندي كواس اللي ما هي كان كرامة سو داهروي توي سو داهروي توي هاي وارك إنشيغة حسوسو بيرغي أو بيرغي برسنجو ها وسيتون قال حوايتي ها يدا انت سكو كويسا كوالي إلا حد يدور يوي ada kan buru zaitun dia asap su odawi anu oi ko ayo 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 korke ayo korke ata bilang tak sawal ko dawai wah bam an la en smula en bududu en tinga dakhare almar ada mai kan ogai wana berti samkin gari en baga so hadi asap ku yaran tu su qada odawi wah mo odaw ne anu oi mai aw koi koi station kali jay lihiri lihiri anu aw kan qatar ay oksigen an aw kan makana mar ki dawai ada makanai te us aw ka makanai aye menin kan se de oi jif de leno wa kanin undu mo bae na gade ba oi ndun tu jep aye oi ntas le ba na aye ah besi oi ndu mar ke se felen oi hora ke jif de undu mo ke menin kan gubustir du jiri adun ki tenaria ma ke aso hasusudo jili mel ke fale mala male me mel ke so mar ilahi ne batani ko ilahi bu ka ne batani mel ke so mar jili mel ke fale mala de ya pinyo wallahi adun jil kro agaran jan bal de wa kas da jili bi jinka ay ay ko so wala de ke ma ka bala te helam ha yo ko so lo te mai da ay mai ano abe he la yaban bu abe he na piskel ee ano adig kula yaaban ayaa walaasha ayaa adigana waxa la soo baxday ma magsi ka soo martay af muslimnaan ku hadlona wali wali waa saxsanay ma faamay miya ma oo magsi ka ma kooyna jilba ku kooyna jilb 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 aw jilb magsi ka ma kootay ku maxayta man sha kuma magsi ka ma kooyna sug sug adara naqade no gaala ay af kan barade ay wate adle way maxay waxa ku tiri وحان كإيمان جلب جلب هاك إيمان زي ما هو ميل كودو كان هاي كودو هذي جلب ها جلب بات كتمات نعم جلب مكزا ما سوو داد جلب تان أفسو مالك نمو بيل كودو كيشا كو كوتو كيغي كودو كستي أفو انجريز كانو إسن كيغي لوا إسن كيغي كيغي كو أخري دي هذا كيلو كوت إدو كنسو غبرة إدو كنسو jilib bal dhaaw jilib bal dal dhahay oo la dagan yahay oo motor shee iber shee iyo dun shee iyo meemo shee iyo aduun iskool wal kasta ku furin kastay suk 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 walaashay inta aan macneeyo bay jilib ha jilib baan kan bed beter ha de jilib muxuu yahay soo jilib kugu yahay kan iska dhaaf aday kan waa lagu socdaa kan ma qabiilkiina jilib kala qabiil aku deelan deja de waa qabiilka iyo jilib oo saaray waa fukunoza jilib magaalada aan ka imaanay waay haa si mooyo aan shuruud ee ma saatiradi haa ma waxa kala rabtay tamay wax kala daldalaysiin ma muxuu yahay jilib ku koyn markuu u dhaw jilib aan ka imaanay waay qoy qoy afqoti baa bilowdeen qoy qoy tum hawaadan haa ma hatri adigu hadda anuu sidi kala kula kadeenaa ma wajiga kala ma sabaxday say kan waxa waay ani rifay ha doogan doga naata sufayda anka sheekada dikal oo biram anaan sheegay king de he ad may may absolute ad naata may may ma ka absolute ya akh wala sha ma yaynsa ma habarisa ma ne habarisa bsu yaynsa may wa ku amanu sa amanu wa dawi inda han arki amanu dawi may aman la wa firi fara der war sheani fasa san ka la yaaban asiya zaz ka lakin aman la wa dawi ده هذا الكريم معنا سانو فهم هذه كلمة ده نسكو سكو فهم إنه كو هذلا هذا غير النور تاذي مركا هنسف هني أفسومان كو هذلا مودة هاي هنسف يضبط تصدق قاعدين نسي ما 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 هنسف هني أفسومان كو هذلا إيه هاي أفسومان لكو هذا الكريم ما أفسومان أنت ما كسر أنا إيش أنا تيست اللي واحد بارد تاذي أبايا ويدو كسر ها هذا أفكارك كوت أنا أفكارك كوتي هاتي may iska dhaaf adigaa kan iska dhaaf ana bukiiga ka soo yado bukiiga kas gaxwada macaan badna taa ma hadal ana waa ka hadal macaa sheekesta ma hadal la afkay hadal af Soomaali ku hadlaysan oo la hadla sheekesta waa kan
ما أفك هذي ما أفسه ما لك واحد لي سووا واحد لي أنا ما أفك روح واحد لسان قرنه ما أنا مجرين، أدي جرين تلا مداي، أدي سلام تاعي ذا أفكار برضه ماي مقل كأت، بري، ماي ربتي تي، لكن أفكار عربك كسر إسكهرمي، إسكهرمي، ها، هاي جل عيان إيشان هاي، عم بول يو بول يقولي ما أنا، إيه نفتح، وريا بوم باشكتي وانكو فهمي وان كودي، عم بول أنا وانكرنا ياي، هاد، تاسنا وانا كام مقلة، أف سومالي كن هجا جست أفكين واحد تري هذا بل يدي جري، وان كودي، أو بوم كوا فهم دميا يا عم بول هذا، ما هو فهم بصدي هذا كام مقلة. كين تقبلنا دو عمبولة بدي كاستي عمبولة بدي كاستي ولا ينكسرين ماله كل ينكسر اسمه ولا ولا ودت هذا أنا يمكن بني اسمه الله ودان هلا هلا قبلها ما ليش إذا أنا عمبولة يبونه هذا عمبولة يبون بهدي فهمتي بحكلنا وفهم له هذا الدورة دي يا عمبولة يبحكلوا وفلان وفهم له ما إلهي بيها عد كل هاتي إنه محمد إسلفاني وعليه السلام إسلفهمني إن أنتان إيه معنى وحكوا هذا ليش يوم شيء كذا أبو أنتين إيه ساندي إذا جيس أباي أصومان واقعنا ماي ماي واقعنا ده أصومان مين تكو هذا شيء هذا إذا جيس هذا how come أنا بوقف فهم أي فهم ويسي وأنا كسيون فهم يعني هذا أنا جيس ما كوادلو سادي أصومان لبان كوادلو هذا كوادلو هذا لي أصومان هذا أفكار كوادلو هذا أفكار يستوان أنا بأفكار كسوي أفكار يستوان لا أفلي يسمع أفكار ماي محاتر بالدين ماي محاتر شن دقيقة يوريز يعني ما قصدت؟ ما لو ده أشوا موزع. أي ما كوكو هرطقة والله. هلا لو ده. شو رأيك؟ أشوا موزع تمايو. واحد كوادس معك فهم يعني؟ أوه هاي تدل ما. هاي فهم. هاي ورقة ودوه. أفسو مالي كوه هلا. كان أفسو مالي وعي. هدي أنا فاين بورصة أصاب من كان سنين كان كشيل إسلا بحاسن لي. كان أنا كهري. رتق ما حوا ورتاني. ما هذا الكذب إيه ما؟ هه. ما هتري؟ قفا هراي. لا بد إنه أدون كوهرة هاد قفارة أنا هرية هاد قفارة أنا صوحرية نجلس روب اللي نجلس روب اللي إيه ذا هريس أنا ما يتقي أنا يتقاس أنا عجيم أي مكين تقي تان ور أوكا واقا أوكا واقا ور هذا تناقض روب نوكل قومي ور روب نوكل أوكا واقا أوكا واقا لما ذا أو بالك ما روب نوكل قومي ما محل روكل كحر جلي ولا قدي لا ديشن شاكبني يا وين قوي ما هذا هنا دي قطوح 60 هذا دي ولا شاوت دوغا ودو اباي ودوغا ودو انت دوم يا رب المغلب دماي حنونا فيري لو دين بو اشور سنتين حال ما دوغ دوغا ودو ما كان اسم حس كل مشاكل الناس اف صومالي اتقنت كو حضره هذا ما دي فهم زانو كو فهم يا كان بس كسعه كسكا اي فهم لا هذا هي انا دوغا لو دين بو لو دين بو مقلد حسب كلا لو دين بو خلد ملين قفتنا جلبي وكسوكرتي جلبي كسوكرتي ها جلبي كسوكرتي ها ماشي انا كسوكرتي ها هذا كان ماشي هذا مركا اف سوماليه كل بين اف سوماليه وكو هذونا تس وحواي لهجت يروى وحوين معها سوك سوك يا ناس ما لو اف سومالي باجر كودي بس هل اف سومالي باجر اف سومالي وابدي هاي ما اي ميدتي وي ما اي محاتري ما اي محاتري دغو غفر ما إم حاضر ما إيه ولي واحد كلا وكسي يجرو. أديك يا أنيك أول لبام لبس بنعس ولا بنكو هاد ليني كصدي حاد حكون نقصوك. وحاولت هذا الشيء كذا وحواي. مخايد ما أنت تجني. ضد كتنا على الله يابنا وح بيئة هنا نضل بنو عن كلامي. هو حلي ذا مرك. ما حسيت على بدي ناب أول اسمه مين. وح. وح. أو حمر يا رب نجيا بما ما حكينا كوك. ماي ما دق له قوي ولا سد هذا ها انا ما دق يجي على قوي انا ما ينشك ها انا فاهم المعامله دي كانت معها اديك انا كي بعد يوقف التورته اللي ما فاهمين بيه لا بدني انا ورا بوا اسبوع دقنا لما دوغا
Exactly. Barajo kudamaatay. Barajo kudamaatay.